السلام علیکم اسی وقت اسی بادشاہ استینا قابلنگا وزیر تیان اسی سوال صرفے سوال داس کی علم زیادہ ہے میں یا کردار کسپاری کردار تو کسپاری علم ار وزیر دار در دلیلم تس ولی بادشاہ کسنا دلیلان مطمئن متوے ارا وقتا بادشاہ اندا سوال دربار نہ کلان اہل علمنگا وزیران الرفے دامو وزیر سرانا بادشاہ عزت کرے کہ ارانا مشورہ غاتی غورت بنگک ہے دا وزیر نہ سمجھٹیم دا سوال نہ جواب بتوے او بادشاہ کا من دینا مولت نہ درخواست کری بادشاہ وزیر من دینا مولت تس اسی دیس بادشاہ نہ دا وزیر خاموشیت میلٹی نہ بادشاہ نہ خزانہ غان گڑاس لالو جواہرات طرفے ارا وقتا بادشاہ نہ لالو جواہرات اتیا نرفے کہ بادشاہ نہ اسے درباری اسی نہ نظر وزیر نہ دار کتا تھما درباری ایرام مس کی بادشاہ نہ کلام پسندیدہ گا وزیر انت کن دنو ارکتس کرے ولدا وہ سوچا شاید وزیر لالو جواہرات آتے ولدا تے کوفتا جاگا تخیق ولے وزیر دن کتوے تو دا درباری دائی تے دربار اٹھی کرے دائی تا آہستہ آہستہ پھیلائیں گی سا بادشاہ اس کانے نہ سرمس بادشاہ دائی تے بنگ تو دے غصہ بس او وزیر طلب کرے اوڑان سختیت الرفے کے نی میلانن تک اندوزی کرے نس اگر نی بادشاہ کا نرس کرے سے تو بادشاہ سلامت دا کام ودیک لالو جواہراتا نے نوازا کے وزیر باز احترامت پارے بادشاہ سلامت نما سوال نہ جواب تے ننکن کنی دنو ارکتس کروئی تمام وزیر نہ دا جواب بادشاہ باز ایران کرے ورفے دا دزی نہ کنا سوال نہ جواب تو نن تعلق وزیر پارے بادشاہ سلامت اینو امس نم کنے باز عزت تسوری کنا رائے غورت بنگورے اوڑا عمل کننگ نہ حکمم صادر فرمائے پھیرے ولے اینوی نما مونا سے مجرم نہ حیثیت سلو کٹ اینو نما استٹھی کن کن عزت نہ جاگا غصہ و نفرتے حالانکہ اینو ام کن تو امو علمے ارا کے درو اسکانس اینو کن تو نف تو امو کردارف ارا کے گدرینگو کنگا دیت اسکانس وزیر زرس سلیس ولدا پارے بادشاہ سلامت داڑان ظاہر کردار علمان زیادہ ہے میں بادشاہ وزیر نہ دا جواب باز پسند بس او وزیر کی ننام و اکرام نہ اعلان کرسا پارے بلا شبہ علمان زیادہ ہے کردار ہے میں پاننگ نہ مقصد دا دے کردار انسان عزت و اعتماد نہ بلندی اس کا سر کیک کردار ارے تو عزت ارے کردار اف تو عزت اف